نايز حج زلنا حبرة سبسي تزعابي يشجر كوين دولو بفرت سينو هيوتنا مقيار دخونة تبعات سينو confidence سينو خويني كونا نبر تزعابي يتأقم تزعابي مخالف كوين دولو تزعابي يشجر كوين نارلو conformity يبل conformity مالت كامل مسسالي هي بلوني يتي يندابرنا نايجز عرسخا هيوت من بار قديفكا بناي كالو سبات هيوت بقى عندها تدممكا مسؤول عبود الدر عند أتوا عند أتها أنا كو بقى عند بالكا من مسسال كادم تو تانكين عبود الدر عند أتها نفسها سنا so أزا تايم كاسين هيرناتي السب كات مساسل بقى أقوم أمري سدد لي كم زي بروسس دي بلي استوى حاجة زنن نشومت ألي مني بيت سبي كم زي جيرن دابلكو عبد مارل نبورك ساعات جد أيوة حكنا أيوة حكي زوم بقى هيوت كمي كم سرح أمره انتهي مخالف زرقي بقى أنا هيوت انتهي أيوة حك السب تغير انت أخوينا عدد يغير دلو جنزب يخركب دلو كان نجارات بيله بقى خلصنا عدن بتدفيده في فترة أنا عاوز من قد خمس أنا نقوله it's amazing لك هذا سب جنزب ده كله خالي بتعمي أفكبيد دبهال تنكر دبهال كنا تعاتيو كله نسب كحلوه ولا حنت أزيلو كتقصو دخل عينة حاجز ده كله يخل خوني حنتي سردتنا نجار عاوز تحلف كعمتات جن حنتنا تكون كل سوالاتهم أنا تنتتي على ما تسبتي كحسب مخالون أمره غاني ببكى ناتو مخالون من شو قافت عرق جبر انت رأخيلو عساقي روح ملكة انت رأخيلو هذا ساقر أبوتا بأمره صغيري يكون الريبا بمخنياتي مبتحي تعرفني من الوقت نفسي اللي ضربه كل ساعات نيري إذا نفسي زي أجن كتدربه ليكونت كتبره إذا نفسي زي أجن بكى ببناتنا برختنا نداق قدسنا كلهم سمات كأننا برهان دابره نايبا حقي من جنا فتارينا غيرنا خا كمان حليفنا لسدرانا كاف سدرانا حليفنا الحوره تسبنا برهان نكون تعرف هديرنا أبز لهم بعد حنا متاهم كعب كعنا تم حدش متاهم كا welcome كادر حاول كما يكن يقوم جايز سبب لكم وسنايكم سلامكم زح سو كلاتكم قاعد حن متاهم عندكم قاعد حن سلام كلاتنا قاعد تراقبنا تشيرس كا تشيرس قانا زبقاكم thank you yes it's amazing كبلكم كاب دخلنا علي ودستا وريرو ندلو زحجنا لا تنسمعيت I don't know بلينك انت دسدلكم دس بلن كلاتكم سمعكم تدقبر I don't know دغنا فيل تقبر قتلون ازيو انا يقمت انا نصبق يرا it's amazing ازي دس دبلي كابلو بين كلاتكم دمسكنوكم guys and congra انقعنا بزبق عنا كلاتنا thank you راهيلي كاخم زيلا دمقيلا سلد دغابزتني قبل بي مسكنكي نهيوت اندا ترداك ياخد كيدن كلخا نهيوت اندا تغنزب ياخد كيدن كلخا it's amazing guys ማለት تገርመካይ ሓደ ግዜ ካብ ብሕለፍካ ዓመታት ምናልባት ሓንቲ ትብላር ለኻ ዓመት ታርበለጽ ትኸውን ሞ ካብ ስቕሊ ካብ ዓመት ዓመታት እንዳደርደርካ ለውጥ ዘይብሉ ሓደ ዓመት 70 ግዜ ሓደ ዓመት ተወሰነ 30 40 ዓመታት ካብ ትደጋግሞ نتا حنت عمد كند 30 عمد جيركا ከተነብራ እንተ ኣኺልካ ካውድ ታያሎ ካውድ ጥዕም ነገር እንታያሎ ኣብ ህይወተይ ሙሉ ምሳኹም ምረኻበይ ናብዛ መዓልቲ እዚኣ መብቃዕና እዚ ሕጂ ዘለኹ ህይወት ክነብር ምኻለይ በቃ ንፈጣሪት ናይ መወዳእታ ከመስግነሉ ድኽእል ምስጋናይ እዚ ካልእ ኣይኮነን ምክንያቱ ምናልባት ክምልስ ኢለ ክሪኦም ከለኹ ብፍላይ ኣብ ክልተ ድሕሪ ኮሮና ዝነበረ ግዜያት ክሪኦም ከለኹ እንትወስዎ ሃር ብጣዕሚ ከቢድ በሃል እዋናት እዩ ነይሩና ሓይ فأزات تايم جن نايبا حق سب لبو عدو مخانو نايبا حق انت رأى تجنزب كيلو من مخانو خرد أكثر أخيلو جن برفتو أبرحق بوتاريكونا أب أفافيت جزو بقى أفدقو خمزة الاسترداء كل عمتها it's amazing بفلا إذا كلها عمتها تندحريت ملسي لغريب كله بقى بفلا إذا عمتك تشان إسنا 4 دزرع هو زر حافز كلها نايبا حق فتعرق أني انت رأى حنتي أف زريقها شحات يرو خمده بقى هيوتك the same exactly كمو خمسة رح استرداء كل عزيز بلوت لخونا عمتين عاي it's amazing قلت شحن عيسنا عرب قرمي حجي نبي ريدي فلت عينة هيوت بتعام بزيحني دسي لني بستمع غيره بتعنا يدي بسلام يدي بفقر يدي بجنزب يدي بكل هنتناي نايبا حق إيفت أعرف برهان لقسا لي عمتها so إزخون دخالك أني كريديت نعايك وسري لديكم كن دخونا ساعات هذا دخونا شيء قد كأكامو دخونا نقرات السئن مو قلنا نقرات تخونه ما أمارات يخا بقى حنت تخون نساقا بقى نابلع على غيرك وفت أريس كي قال نقري كان عموشتك مبلاسع أو حتراتاتك برغتك كوت الجمر مغنياتو حتراتاتك أنا فت أري متسقع تجمر سو عزات تايم قال حنتي تاشمية بدأي انت رأى أخو عرفتي كل جزي خمتت نقرأكم دقاقامون كيكو
$100 ስደድሎም በዚ ካልእ ነገራት ኣሎ ምስኦም ተፀጊዕካ ኢኻ ትነብር ናይ መዓት ናይ ክራይ ገዛ ናይ ካልእ ነገራትን መዓት ሽግራት ይደጓንፈካ ኣብ ዛት ታይም ግን ኣብቲ ሽዑ ሰዓት ግን ሓንቲ ነበረትኒ ፋርማሲ ብሞያ ፋርማሲ ተመሪቕካ ከምቲ ነገረኩ ነበርኩ ንዓ ገዲፈ ናብ ዝመፅእ ኣጋጣሚ መቐለ እየ ነይረ ዝሰርሕ ሽዑ ሰዓት ኣጋጣሚ ሕድሕድ ኩናት ኣጋጢሙ ኢት ዋዝ ብጣዕሚ ሜስድ ዝኾነ ግዜ ነይሩ ሶ ኣብ ዛት ታይም ቁልሕ ተበልካ ወደ ሓንቲ ነገር የለን ናብዚ እንተበልካ በቃ ሕፅረታት ጥራይ ድመልአካ ሓንቲ ተርፈካ ውሽጥኻ ጥራይ ሶብታ ሰዓት እዚኣ ግን ናይ ብሓቂ ፈጣሪ ሕሹኽ ክብሎ ስለ ዝኸኣልኩ ናብ ገዛ ርእሰይ ተመሊሰ በቃ ሂወት ከመይ እንታይ ምዃና ክርዳእ ፈጣሪ ስለ ዝሓገዘኒ ብኸመይ መንገዲ ክቕየር ድከኣል ብኸመይ ኣብዛ ሕጂ ዘለኹ ዓዲ ኮይነ ምክንያቱ መረረይ ዝነበረ ኤውሮጳ ደይከልኩ $100 ደይተሰደደለይ ከምኡ ክገብር ድኽእል ሰብ እንዳደለየ ግን ዓቕሚ ሓፅሩ ብጣዕሚ ትጭነቕካ መዓት ነገራት ኣሎ ትፈልጥዎ ኢኹም ፅቡቅ ጌርኩም ብዙሕ ነገራት ኣብቲ ግዜ እውን ትሓስብ ኢኻ ወላ ምስቶም ኣማራፂ ቤት ኢሎም ድኸዱ ደሎ ምስቶም ኣዕሩኽተይ ወላ ብሊብያ ክኸይድ መዓት ድመፀልካ ሓሳባት ኣሎ እዩ ሶ on those days ግን ኣብቶም ሰዓታት ኣብቶም ጊዜያት እዚኦም ግን ነዚ ሕጂ ኣብዚ ክልተ ወርሒ ድወሰድኒ ክላስ እሱ ጥራይ ኣይኮነ ቅድሚ ሕጂ ካልእ ተወሰነ ድፈልጦ ነገራት እውን ነይሩ እዚ ኮነ እንተ ተማርና ብጣዕሚ ኣዝዩ ሰፊሕን ብጣዕሚ ከዓኒ ምስቲ ናተይ ተመክሮ እንተ ንዓኹም ድበቂዕ ድበልኩ የቕሪበልኩም ግን ናይ ብሓቂ እንተ ደኣ ሕግታት ናይዛ ሂወት እዚኣ እንዳተኸተልካ ፈጣሪ ደውፆም ሕግታት እንዳተኸተልካ ናይ ብሓቂ ዘርእኻ እንዳስተኻኸልካ ሕቶኻ እንዳስተኻኸልካ ምንጭኻ ድማ ፈጣሪ ጌርካ እንተ ደኣ ክትከይድ ክኢልካ ኤፋሓወይ ከምኡውን ሳሚ ኩሉ ግዜ ሂወት ሲኻ በእምሮ ካብ ልቢ እያ ትፍልፍል ኢሎም ኤግዛምፕል እውና ነይሮም ሶ ናይ ብሓቂ በቃ ሂወት ትፍልፍል ካብ ልቢ እያ ኣብ ውሽጥኻ ኮይንካዮ ዘለካ ነገር ኣብ ሂወት በቃ ከም ትቋደስ ምናልባት ኣነ ድመስለኒ ዝነበረ ዓዲ እንተ ደኣ ቀይረ ወይ ዝኾነ ሰብ ፕሮሰስ እንተ ደኣ ጀሚርለይ ከም በቃ ኣዕሩኽትኻ ኢኻ ትርኢ ናብ ምምስሳል ኢኻ ትኣቱ ምናልባት ንኩላትና እንዳሃሲና ድሎ ኣይውን ሃሲም ዝነበረ ነገር ስለ ዝኾነ እዩ ማለት ናይዚ ሕጂ ዘሎ ሕብረተሰብ ትዝዓበየ ፀገምናትና እውን እንታይ እዩ እንተላኢልኩምኒ ሃሊዌል ዝበሃል ኣሎ ሓደ ሰብኣይ ማን ሰርች ፎር ሂምሰልፍ ዝብል መፅሓፍ ኣሎ ሶ ብጣዕሚ ኣዝያ ናይ ቀደም መፅሓፍ እያ ማን ሰርች ፎር ሂምሰልፍ እንታይ ይብል ኣብቲ መፅሓፍ እዚ ናይዚ ሕጂ ዘለናዮ ዘመን ብጣዕሚ ኣደኖ 1930 ወይ ኣብኡ ከባቢ እንተኮይና እታ መፅሓፍ ሃሊዌል ዝበሃል ድፅሓፋ እንታይ ድብል ናይዚ ሕጂ ዘለና ሕብረተሰብ ትዝዓበየ ሽግር ኮይኑ ደሎ ድፍረት ሲኢኑ ሂወት ንምቕያር ድኾነ ትብዓት ሲኢኑ ኮንፊደንስ ሲኢኑ ኮይኑ ይኮነ ንብል ትዝዓበየ ፀገም ትዝዓበየ መኻልፍ ኮይኑ ደሎ ወይ ድማ ናይ ዝትብልዎ ዘለኹም ትብዓት እሱ ደይኮነ ቀንዲ ወሳኒ ነገር ትዝዓበየ ሽግር ኮይኑና ደሎ ኮንፎርሚቲ ይብል ኮንፎርሚቲ ማለት ከዓ ምምስሳል እዩ ትዝዓበየ ፀገምካ ንስ እዩ ምምስሳልካ ንምምሳልካ ካብ ምንታይ መጪ እንትርኣይኩም ልክዕ ኣብ ክላስ ንሪኦ ከም ዝነበርና ካብ ህፃነትና ዝኾነ ዝፀዓነልና ፓራዳይም ኣሎ ዝፀዓነልና ፕሮግራም ኣሎ ከይብሉኒ እቲ እዩ እንዳበልና ናይ ገዛ ርእስኻ ሂወት ምንባር ገዲፍካ ብናይ ካልኦት ሰባት ሂወት በቃ እንዳተደመምካ ምስኡ ኣብ ውድድር እንዳኣተኻ ምናልባት ክስቶናቱ በረኸት ኣሎ ንዓይካ ናተይ በረኸት ኣለኒ ስለዚ ተገንዘቦ እቲ ሰበት ምናልባት ኣብ 4 ዓመት ከይዱ ምናልባት ኣብ ሓንቲ ዓመት እውን ቋንቋ ክኢሉ ስራሕ ጀሚሩካ ነገራት ገይሩ ክኸውን ይኽእል እዩ ኣብታ ኣነ ከይድ እያ ዘለኹ ዓዲ ምምስሳል ደምፆ ጠንቂ ግን እንታይ እንትርኣይኩም ንትኸይድ ሞ ኣክንዲ በረኸታትካ ትርኢ ናብ ውድድር ብምእታው 4-3 ዓመት ምናልባት ንስኻ ዝኾነ ዘይተገንዘብካ ዘይተረድእካ ነገር እንተ ደኣ ሃልዩ በቃ ቋንቋ እንተደይክኢልካ ኣነ ኮ ይክእልኒ ኣነ ኮ በቃ እንዳበልካ ምምስሳልካ ደምፆ ጠንቂ ናብ ውድድር እንዳኣተኻ ነብስኻ ኢኻ ትስእና ሶ ኣዛ ታይምካ ስዩ ነይሩ ናተይ ንሰብካ ትመሳሰል በቃ ከምኦም ደይስደደለይ ከምዚ ፕሮሰስ ደይብለይ ስቶ ሓገዘንን ንሽሙ ጠሊመኒ ቤተሰበይ ከምዚ ገይርን እንዳበልኩ ኣብ ደማሮ ዝነበርኩ ሰዓት ግን ናይ ብሓቂ እዞም በቃ ሂወት ከመይ ከም ሰርሕ ኣእምሮ እንታይ ምዃኑ ዘርኢ በቃ ናይ ሂወት እንታይ ናይ ብሓቂ ሰብ ክቕየር እንተ ደኣ ኮይኑ ዓዲ ድዩ ክቕየር ደሎ ገንዘብ ድዩ ክረክብ ደሎ ካልእ ነገራት ድዩ ኢለ በቃ ከፅናዕሉን ደፊ ፈጣሪኻ ናብዚ መንገዲ እዚ ከምፀንን እንከሎ ኢትስ ኣሜዚንግ ለካ ሓደ ሰብ ገንዘብ ደይክህልዎ ይኽእል እዩ ብጣዕሚ ኣብ ከቢድ ድበሃል ፅንኩር ድበሃል ኩነታት ኣትዩ ኩሉ ንሰብ ክሒድዎ ወላ ሓንቲ እዚ ኢሉ ክጠቕሶ ድኽእል ዓይነት ሓገዝ ደይክህልዎ ይኽእል ክኸውን እዩ ሓንቲ ዘረደእትን ነገር ኣብዚ ዝሓለፍኩ ዓመታት ግን ሓንቲ ናፅነት ግን ኩሉ ሰብ ኣላቶ እታ ናፅነት እቲኣ ድማ እቲ ሰበቲ ክሓስብ ምኽኣሉን ኣእምሮኡ ከዓኒ በቃ ናቱ ምዃኑን ምንጩ ከዓ ፈጣሪ ክገብር እንተ ደኣ ክኢሉ ኣሳጊሩ ክምልከት እንተ ደኣ ክኢሉ እታ ደሳገራ ቦታ ብኣእምሩ ስቕ ኢሉ ይኮነ ንሪእዋ ብምኽንያት እዩ ሶ መብፅሒ ይተርፍን እዩ ሶ ብፍላይ እዚ ነገር እዚ ከዓ ፅቡቅ ገይረ ደቤስት መፅሓፍ ድብላ ካብ ኩለን ኣነ እውን እንታይ ድበሃል ድክበር ኩለን ብጣዕሚ ሂወተይ ክቕይራ ካብ ድኽእላ ኩሉ ግዜ ዝነገረኩም ትርጉም ምንባር ወይ ከዓ ማን ሰርች ፎር ሚኒንግ እዩ
يزسب زي مالت نجيركم يتاريخ حج مدقام وخيكون بتعمي عزقتها عبد البهال كبيد عبد البهال نازي سرعة نور الكونسنتريشن كان بقاتي أساقيرو خرق مخالو تزبلت تدحيل الناتو بقعة انتاي نيرون ترأيكم نتافت أرنا عنا دك سوات رايدا هابتنا أمرو كافتو أسر بيت تاوتيو كافتو سقاي كافتو قنزات تاوتيو بخونا برخت كرق مخالي وكلاتنا خان السابلا ምናልባት ብኩሉ መንገዲ ካ እንተረኣኻ ብሰውነትና ኩላትና ሕፅረት ድኾነ ተወሰነ ሕፅር ገሊና ሜትሮን ሱሳን ኢና ንጎኒ ከም ናተይ ሸጥማ ዓንጣ እንተረኣ ኮንኩም ቁርብ ጉድል ክትብል እያ ቁርብ ገጀብቲ እንተረኣ ኮንኩም ከዓ ድኾነ ድውስኻ ዶ ይኖ በቃ ካብ ሜትሮን 80 ክልተ ሜትሮ ናብዚ ንጎኒ ከዓ 33 30 ገለን ተባሂሉ ትውዳእ ዓይነት ሰውና ብኣ እንተረኣ ትኸይድ ኮንካ በዛ ትሪኣ በዛ ትሰምዓ በዛ ትጭብጥ ኣብ ስጋዊ ኣካልካ ትኸይድ ትረኣ ኮንካ ካብቲ ኸዶ ይብልካ እንዳማረርካ ኢኻ ትኸይድ ግን على سبب من مخانون ترى آخر الداء كيلو نايبا حق خاني أمرؤون منفسه وأكلون تتقيمو هساقيرو بفلاي اتفت أري قريبو لزولو حتى تقولون بركو هابا كايدو تباهلو له هيوت با عبدو قونا يخون سقاي عبدو قونا يخون ناي تعنا شجر عبدو قونا يخون ناي ريليشنشيب شجر عبدو قونا يخون ناي جنزب سقاي انت را أساقيرو بركته خيلو تدرى أيو با أمرو صباح نقو بحيل فتارن بتناتو أمدتن بقى كم دبتحو أبزن كل تعامل هذا أخونا شيء شو نالوا زامت أحد زيها تعامل سد تقامتني ون ريكومند قبلكم صاروا لنا نتري كلنا خيري جايز كل انتنا بقى كوسد everything منالوات بتعنانا شجر كلنا our relationshipنا مع عتسقم كجاتمنا أبجنزبنا أبيزنسنا وجح كسراتات ولا كوانت جاتمنا أبزاخ التور حقن من مخالنا عند تردأنا انت أنا يبقى حد خا تفت أرد قريب النار اللو أوشت منفسنا اللو مسانا اللو بركة انت رأى بأمرنا تتقيمنا كنعزبون ترى أخينا عبد الخلاص زيت عنا تمليشو زغلازي يكون مليشو تثبتي actually بتعري إنه نقبرون حق زنا من الوقت قال سب وش أو سلام ورخيب قال سب confidence وسيقو كدفرو زي كل نبر نجارات دفرالو دمارد نبر سب نام مسجانا من دسالو من الوقت نفسه بقى بتعمي دوقس نبر سب نفسه دارنا قخاني نزاهي وتزي أكستما براجع ميرلو إذا كل دخون دلو خلا يكون دقبرني حنت نجار نحنا منينا هيوت بخمية سرح بتزلنا ناس نتناخ بخمية نتكملوا نايب حكي هيوت كابا مرأة قبل بيعت فلفل انتاي مالتي نسو إذا نقدر أزغ نرد أنت أخينا أبزها لنا أنا هلو أبزغنا نخيل it doesn't matter إذا عالم زياد فتأرزونا كساب دخونا تتزلنا يا سيستم تدلنا يا خونتات أزيو خبير خون خالي نايب حكي سيستم نايب تردينا قبل بنا أنت أخ ملسكينا أنت لبنا عدنا غيرنا دزرعنا يا نجر I don't know guys بقى كنا حافظوا خم نقول مرعايا يجي أقوم بركابي فمزي لما ساقم نزي حجز لنا يا كنا تذكر قارسوا مخاري it's amazing ناي مودة ناي مسجانا ترزنا عيد زي بقى خلا يكون clear مالت سبي بالليل أنا كو خمسة كيلة من الوقت نفسي يدرب كل ساعات نيري إذا نفسي زي أجن كتدرب ريكونت كتبره إذا نفسي زي أجن بقى ببناتنا بركتنا داق قدسنا كلهم سوات كأناتنا برهان دابره نايب حقي من جنا فتارينا غيرنا خا كمان حليفنا لسدرانا كاب سدرانا حليفنا الحوره تسبنا برهان نكون تعرف هديرنا so it's amazing من الوقت أنا يريكم نير فلاي كلاس تعاتو فلاي كلاس تماركم كاب تشعيزرنا قدميتو ندلخو نقرأكم نير يصبو غيره تعبي نيرو بخمي متي هيوتي زرقي حين نقرأكم نير الحمد لله تا so بقى أفتح ساعتي أمك ومبر نبرتني لا خلا يكون أفتح ومبر يكوينا ساتر أزلك خلا يلي كان ولا جزاري كل وقت مثل اللي غتصير معك نجارات ومبر ترى أهلي كاتبوي تا ومبر كوفت أنت كم دمثل هيوتك أمور خاتة تقيم كان ترى عساجر كان غتر خيلك أفتح حجة أباب تمسلك أو تعمر دوت أبقى في حجزة جنزب مسرقك بيسمع أوي كنا بس من شيء خان مرة وش تخان بقى بس وش تخان كونكتن مقبار مسوات عليها كونكتن مقبار أنت تديك هتنفاس درا بس هتنفاس يا بزاهي وتزي أنت أهلي خا عندها بس جنك أمره خاتة تقيمك كل جزء أبت جبرت صلت فتاريخ من شيء خان داجبرك جعزو خان ترى أخذ كل سكيلك أمانه جايز أبلع على مزور حنت بقى بأمنة كل نجارك عليه بتشوف جوبو خنقص كم دخل فتار نقدرنا هجوبو موت تسمح لنا نيسدرانا سلام ننقص له جبانا ننقص له أيش ما نتعلم دخلنا خنقص ندولي نجار عليه بأمنة if you can believe من شيء خان نسوي بمقبر الصغير كأخذ أنت رأخيلك نايب حكي بقى جيزي مسوش تقاطع حلف أنت رأخونك connect تكون أنت رأخيلك رجس أني أخوينا حدا نقدركم دخلنا ساعات زي الحج زلوا هيوتي ونعهم صلوات رجبر لكم سوات صلوات رجبر لكم بروخات زبلكم
حزكي رغبة مخون دبلكم سباتيكم نيركم كرم حج بقى لغونا ساعات بسألة رايد نبرة صلوت جن فتاري لك حتى تخو هابكم دبلة بقى برجس لك قومي it's amazing guys أفتاد نبرة نتأبى كوي نجزا أفتاد نبرة نتأبي كوي ندبلو دلوخو you know مالت ما عارف دتي قليلة سلديرة مالتها أكابي لسلديرة أخوة زنبر كوهي ودي أمبر علو هوي ما خالف علو مخنياتو سب درئي صبو كوين نعي أقاتامي فتاري قجف فريد وانا سني هيوني سو كل جزء بقى you know ولا حريقة في الشغل بالكيد مثلا تقبريكم تفتروي كوما عدلكم فتاري تعدلتي انت تقبريكم سو عذاب تايم سب في شغل تاخد راي دريا كان تعادوا سنخا وليح ليح دبلا بلا انا عند راي دري وش تقام انا دفلت ايه انا دفعت دفلت اتا وش تايتا كلير جن نسخة قال ديفولت سخات راي ديفولت مس فتاريخا كونكا خا تعيون دخون حلم انت راهليكا وجحيت له دخون را انت راهليكا it can be anything guys فتار زي حويهم بقى زي بقى مدهاني زي كون له ነገር يلا if you believe اي بحقي من ጭኻ ترديكا اي بحقي خا if you are connected to yourself ስለዚህ you know at that time بأمر يا ساغيره حجي سي لفلطكم يመስለና قرب حجي تراخيبنا بي تጨባቢጥና كوم يመስلني خمر መስለكم አታውላ አበይነይ ንምንታይ እንተራእይኩም እኔ ምናልባት ንዓና ሕጂ ዝሓቂ ክመስለኩም ይኽእል ኾነ እዚ ሕጂ ዘለና ህይወት ኣነ ግን ኣሻሓታ ማይት ግዜ ርእ ኣለኹ ነዚ ህይወት እዚ ሶ ዳስ ኢት ጋይስ ብኣእምሮና እንተደኣ ኣሳጊርና ክንርኢ ክኢልና እንተደኣ ኣፍታ ኣንቴናና ነስተኻኽል ብለኩም ነይረ ኣንቴና ካስተኻኺልካ ኣፍታ ቻነልካ እንተደኣ ፀኒሕካ በቃ ግዴታ ኣብቲ ቻነል ክሳብ ዝሃለካ እቲ ፕሮግራም ግዴታ ኢኻ ትርኢ ጥዕና ትቋደስ ፍቅሪ ትቋደስ ንዓኹም ድመስሉ ኣላት የብለይ ታይም የኽእለኩም ቻነል ካስተኻኺልካ ናይ ብሓቂ ሓሳብካ ስምዒትካ ጸሎትካ ምስጋናካ ኣስተኻኺልካ ምንጭኻ እንተደኣ ከተስተኻኽል ክኢልካ ህይወት ኣዝያ ጥዕምቲ እያ ጋይስ ምናልባት ቅድሚ ሕጂ ዝኾነ ኣባህላ ኣለና ንድብሮ ዓለም ትሽዓተ ዘይትመልእ ዓሰርተ ይብል ሰብ እሞ ቀደም ከምኡ እየ ነይረ ኣሽምካ ዓሰርተ ሓንቲ ከማ እንተኮይና እዩ ትሽዓተ ከዓ ተረኺቡ እየ ይብል ነይረ ክሊር ጋይስ ሕጂ ሰዓት ግን በቃ እዚ ዓለም እዚኣ ዓለም ዓሰርተ ዓለም ምቅርቲ ፈጣሪ ሒዝካ ከዓኒ ፉል እያ በቃ መልእት እያ ምክንያቱ ካብ ዝለዓቢ ነገር እንታይ ኣለና ሰብ የብለይ ኢለ ተደርበ ብስቂ ኢለ በቃ ተስፋ ቆሪፀ ዝነበርኩ ሰብ you know ብልበይ ንዓኹም ክርእኩም ብጀመርኩ ጸሎተይ ኣስተኻኺለ ናይ ብሓቂ እምነተይ ከቃንም ዝጀመርኩ ቀሊል እኮ ኣይኮነን ኩሉ ግዜ ከንትሎ ክልተ ወርሒ ሙሉእ ምሳና ጌርኩም ማለት ግዜኹም ኮ ህይወት ማለት ኮ ግዜ ኣብ ሰሙን ምሳና ተንተሕልፍዎን ክልተ ክልተ ሰዓታት ገና ኣብ ሰሙን ወስደን ሰለስተ ግዜ ኢትስ ኣሜዚንግ ሰብ ንዓኻ ክቢሩ ብዕድመ ይኹን ብሃይማኖት ይኹን ብካልእ ነገራት ክትፈላለ ትኽእል ኢኻ ግን ሓደ ምዃንካ ተረዲኡ ህርመት ልበኻ ተረዲኡ ዝመፅኡ ክብለካ በቃ ዝብሎ ነገር እኳ ከይፈለጥኩም እንታይ ከም ትወስዱ እንታይ ከም ትወስዱ እኳ ከይፈለጥኩም ናብዚ ክትመፁ ምኽኣልኩም ካብ ዝለዓቢ ተኣምር ንዓይ ወላ ሓንቲ የለን በቃ ጋይስ ኢትስ ኣሜዚንግ ካብ ልቡን ከመስግነኩም ደሊ በቃ ህይወተይ ንክቕየር ናይ ብሓቂ በረኸተይ ንክቋደስ ፈጣሪ እውን ተኣነ ዝሓሰብኮ ህይወት ንክነብር ምክንያት ንዓኹም ስለ ዝገበረ በቃ ኣም ሶ ግሬትፉል ጋይስ ካብ ልበይ ደመስግነኩም ከማኹም ዝበለ ንዓኹም ድመስል እዚ ሕጂ ዘለኹ ህይወት ንክቋደስ ንዓኹም ሰዲድለ ያሎ ፈጣሪ ሞ ንዓኹም ዝመስል ንስኹም ኣብ ሂወትኩም ትደልይዎ እዚ ሕጂ ኣነ ድስምዐን ዘሎ ስምዒት ከዓ ንክስምዐኩም ብጥዕና ብፍቅሪ ብሰላም በቃ ብደስታ ነዛ ህይወት እዚኣ ንክትነብርዋን መዋእልኩም ከዓ ብገዛ ርእስኩም እንዳሰራሕኩም በቃ ህይወት ካብ ኣእምሮኹም ከም ትፍልፍል እንዳተረዳእኩም ልብኹም ዓድኹም ጌርኩም እንዳኸድኩም ብርሃንኩም ደሚቑ እንዳፈሰሰ ምስ ስድራ ቤትኩም ኮንኩም ትሕጎስሉ እዚ በቃ ደስ ድብል ህይወት ተስተማቕሩሉ ምልኣት ዝህበኩም ዓይነት ህይወት ከዓኒ በቃ ብልብኹም ኣሚንኩም ትጓዓዝሉና ዓመት ክገብርልኩም ንኩላትኩም እምነ I'm so grateful ክልተ ወርሒ ሙሉእ ብሓንሳብ ሳና ምቕናይኩም ኢትስ ኖት ኢዚ ቀሊል ነገር ኣይኮነን ዝዓበየ በቃ ንክንከብር ናይ ብሓቂ ኣገልገልቲ ንክኸውን ኣብዚ መፂና ዘለና ነገራት ምስ ኩሉ ጌጋታትናን ምስ ኩሉ ግድፈታትናን ምስ ኩሉ ዘለና ኔጌቲቭ ነገራትናን ተቐቢልኩም ካብዚ ምሳና ነዚ ክልተ ወርሒ ሙሉእ ስለ ድሕረትኩም ኣዝየ ከመስግነኩም ደሊ ከምኡ እቶም ሓሙስ እንዳመፅኹም ትሳተፉ ዘለኹም በቃ ሂወት በቲ ረእያ ዘይፈልጥ መልክዕ ንኽሪኣ ንኸነስተማቕራን ዝገበርኩምኒ ከምኡውን ኣሮኒ ኣሎ እዚ የፋሓወይ ብዓብኡ ክልቴኹም ኣም ሶ ግሬትፉል ሰሚራ ሓፍቲ ኣላ ዮኒ ኤቭሪባዲ ንመንገዲ ይፈ ንመን ክጠቅስ ንኩላትኩም በቃ ከምቲ መንገደይ ብርሃን ዝገበርኩምለይ ንኩላትኩም ከዓ ንፈጣሪ መንገድኩም ብርሃን ክገብረልኩም እየ ድምነ ጋይስ ኣም ሶ ግሬትፉል ቴንክ ዩ ሶ ማች ካብ ልቤ ደመስግነኩም ክብረት ኣሜን ኣሜን ካብ ልቤ ደመስግነኩም ንኩላትኩም